ݙیکھ گھنو، بارش دا موسم وی ہے، برسات وی ہے، جھڑ دی کو سݨ سڳدو، سارے بندے بدلاں دی آواز سݨ سڳدو۔ جیکر تہاکوں ساݙی ویڈیو پوری ݙیکھسو، اگر تہاکوں پسند آوے تاں ساکوں کمنٹ دے وچ لازمی ݙسیسو بھئی تہاکوں ساݙی ویڈیو کس طرح دی لڳی ہے۔ اساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو تے بیل آئیکن بٹن کوں لازمی دبیسو، کیونکہ اساݙی آوݨ والی ویڈیو سارے دوستاں کوں امید کافی ہے پہنچدی رہ ونڄے۔ تے ساݙی ویڈیو دے اتے لائک لازمی کریسو۔ ویڈیو ݙیکھسو وی سہی، اپݨے دوستاں کوں آکھسو بھئی ویڈیو ݙیکھو تے لائک لازمی کریسو۔ اڄ دی بارش دا موسم دے وچ اساں اپݨی ویڈیو بݨیندے پئے اپݨے سارے دوستاں واسطے۔ آؤ اپݨی ویڈیو شروع کریندے ہیں۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے راجن پوری منڈا چینل 2 تے میں تہاݙا اپݨا دوست غلام رازق۔ اڄ بارش دا موسم بڑا ہویا ہے تے اساں کہ اڄ اپݨے سارے دوستاں کوں اساں انجوائے کرواؤں۔ اساݙے نال کھڑے ہن سئیں اڄ محمد اسمیل صاحب۔ سݨاؤ سئیں، اڄ تاں ٹھاڈ ہی لڳدی پئی ہوسے۔ نا شکر ہے الحمدللہ، کافی عرصے کنے بعد جیڑھا نا ٻہوں موسم بہترین تھی۔ اچھا، کافی ݙیہاڑے کنے بعد موسم بہترین تھی ڳئے۔ بہترین تھئے۔ اچھا۔ بارش ہوݨی چاہیدی ہے، بارش ہوݨ دے نال موسم بالکل بہترین اپݨی جاہ تے ول ہوسی۔ ہاں، اڄ تاں سئیں ولا پکوڑے تے جلیبیاں چلے نا، اڄ تاں موسم جو ٹھڈا تھیندا پئے۔ بالکل، او جیڑھا نا واقعی موسم میں جلیبی، پکوڑے، سموسے، اے چیز ہونی چاہیدی ہے۔ چاہ، گرما گرم چاہ، سموسے، پکوڑے ہوون، یعنی کہ تے ٻہوں ہی مزہ آوے۔ بس اے مزدور بھرا لڳے پئے نیں، انہیں واسطے کوئی نہ کوئی شے منگوا گھنوں۔ تے اے سئیں ساݙے محمد دین صاحب کنے۔ سݨاؤ سئیں محمد دین، اڄ کیویں موسم انجوائے کریندے پیو سئیں؟ موسم تاں برسات دا ہے۔ اچھا۔ ہاں، کلہا نہ ونڄے رات دا بندہ۔ واہ واہ، موسم ہے برسات دا تے کلہا نہ ونڄے جانی رات دا۔ ہک ݙو کوئی شاکر دے ݙوہڑے ساݙے آئے سئیں۔ کائنی، شاکر ہالی کائنی سئیں، دماغ گھمیا کھڑے ہالی۔ اچھا۔ ہاں۔ اے سارے دوست ݙیہدے پیو، اساں یعنی کہ اپݨا گپ شپ دا ماحول تے اڄ بارش تھیندی پئی ہے اس ٹائم آزاد کشمیر دے وچ ہلکی ہلکی برسات چلدی کھڑی ہے۔ اساں اپݨے دوستاں دے نال ذرا ٻاہر کھڑوں چے تے ݙیکھ گھنوں بھئی یعنی کہ بارش ہے، الحمدللہ اللہ پاک دا شکر ہے، ٻہوں زبردست برسات اس ٹائم چلدی کھڑی ہے۔ ہلکی ہلکی فوار تے ہلکا ہلکا برسات دا موسم ہے۔ اڄ ساݙے دل کیتے بھئی اساں اپݨے دوستاں، اپݨے بھراواں کوں اڄ بارش دا موسم، کشمیر دا موسم، اڄ سارے دوستاں کوں چیک کرواؤں۔ 150۔ اے سئیں اساں یعنی کہ اڄ پروگرام بݨیندے پیوں رات دا، اتھاں موسیقی وی ہووݨی ہے، کامیڈی وی ہووݨی ہے، گلوکاری وی ہووݨی ہے۔ اساݙے دوستاں اتھاں یعنی کہ اڄ تہاݙے سامݨے محنت نال، مشقت نال اے اسٹیج بݨائے نے، تیار کیتے نے۔ سمجھ جی، انشاءاللہ نیکسٹ ہیندے اتے، اسٹیج دے اتے پروگرام ہوسی اور تہاکوں بھراویں کوں ݙکھیسوں۔ انشاءاللہ اڳلی ساݙی آوݨ والی ویڈیو ایں اسٹیج تے بݨا کے انشاءاللہ اپݨے دوستاں کوں ݙکھیسوں بھئی کیویں، کیونکہ جیڑھے اسٹیج دے مالک ہن، او ہن صغیر صاحب۔ صغیر صاحب۔ صغیر صاحب جی تشریف، ذرا صغیر صاحب کنے پچھوں سئیں بھئی کیا صورتحال ہے اسٹیج دے بارے چ، پروگرام کݙاں تھیسی؟ صورت حال ہے سئیں، سامان شمان منگویندے پیوں، اڄ ہک شاہ آئے۔ اچھا سئیں۔ سامان پڄ ڳئے، پلیٹاں جیڑھے پچھے تے آوݨے ہن۔ اچھا۔ قناتاں جیڑھا نا سئیں کہ قالیناں وغیرہ او لیسوں۔ ٹھیک ہے سئیں۔ پروٹوکول جیڑھا نا ساکوں انشاءاللہ جمعرات۔ تے اتھاں گلوکار کیڑھا منگویندے پیو سئیں؟ گلوکار پہلے اتھاں کر مشاعرہ تھیسے۔ مشاعرہ کون کریسے سئیں؟ محمد دین صاحب، مطلب مشاعرہ ہوسے، اچھا۔ محمد دین حسین حسین۔ اچھا۔ نال ہوندے جیڑھا نا کیا سا، شوکت حسین وی ہوسن پئے۔ او تاں یعنی کہ او بلوچی دے گلوکار ہن، کوئی سرائیکی دا، کوئی پنجابی دا گلوکار؟ سرائیکی، اکثر سرائیکی جیڑھا نا ہوسن ٹوٹل۔ اچھا، یعنی کہ رمضان بے وس وی سݙویندے پیو؟ او ہی ہوسے پیا۔ یار، او فنکار وی سݙواؤ نا، جیڑھا آہدے رکشے چلا ݙے، وے دھاڑ وو، آرے چلائے نی میݙے ہاں تے، او سئیں کݙݨ منگویندے پیو فنکار کوں؟ او تاں سارے کنوں سئیں کم از کم جمعرات پروگرام چلسے وا۔ اچھا سئیں، جمعرات پروگرام چلسے سئیں۔ بارش ہی آ ڳئی ہے۔ تے اس ٹائم برسات وی آ ڳئی ہے۔ اساں اپݨے دوستاں کوں اڄ بارش دا پورا مزہ، پورا انجوائے کرویندے پیوں۔ ݙیکھ گھنو سارے ساݙے دوست، یعنی کہ متاں تہاکوں بھئی جھوٹ مریندے پئن۔ ݙیکھ گھنو برسات دا موسم ہے تے برسات چلدی کھڑی ہے، یعنی کہ اڳوں جھیل واہندی پئی ہے، میں اوندے وچ پاݨی کھڑا، میں کہیا اپݨے دوستاں کوں ݙکھاواں بھئی واقعی بارش وسدی کھڑی ہے تے اے بدل وی چمکدے پئے۔ اللہ دے واروں خیر، یقین سارے کوں آ ڳیا ہوسے ہݨ، امید کافی ہے۔ کیونکہ اڄ اساں اپݨے دوستاں کوں پورا موسم ݙکھیندے پئے ہاں، یعنی کہ ویڈیو بݨا کے۔ بارش وی ہلکی ہلکی برسات وی چلدی کھڑی ہے۔ تے اڄ جمعے دی ݙینہوار تے الحمدللہ، یعنی کہ جمعے دی ݙینہوار اور بارش، ماشاءاللہ، کیا ہی بات ہے تے کیا ہی باتاں نے، الحمدللہ۔ بدلی ساوݨ دی رت او آ ڳئی ہے، رٹھا ڈھول مناوݨ دی۔ اے سارے ساݙے دوست ݙیکھ سڳدے ہو، یعنی کہ بارش تھیندی کھڑی ہے۔ اساں سوچے اساں اپݨے دوستاں کوں اڄ بارش 2 مہینے بعد تھیندی پئی ہے۔ اساں اپݨے دوستاں کوں بارش دا مزہ وی چکھواؤں، تھوڑا انجوائے وی کرواؤں۔ ہلکی ہلکی بارش دے وچ وداں چا اپݨے دوستاں واسطے خاص طور تے محنت کر کے ویڈیو بݨیندا پیاں۔ برائے مہربانی ساݙی ویڈیو لاسٹ تک ݙیکھو تے ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئی بٹن کوں لازمی دبیسو، کیونکہ ساݙی نیکسٹ اچھی ویڈیو تساکوں اگر پسند لڳے تو ساکوں لازمی ݙسیسو سارے دوستاں کوں۔ امید کریساں کہ ساݙی ویڈیو انشاءاللہ سارے دوستاں کوں اچھی لڳسے، کمنٹ کر کے لازمی ݙسیسو۔ ہسدے وسدے گجل بدل گجدے پن۔ دوستاں کوں اڳلی ویڈیو دے نال ملسوں، تب تک کے لیے ساکوں ݙیو اپݨے دوست غلام رازق کوں اجازت۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں ساکوں کمنٹ کر کے لازمی ݙسیسو۔ اوکے، اللہ حافظ۔